حوضه معصومه يقوم بهترين اونلاين كلاسز كذريه بچو والقاهران كديني تعليم تيجا. السلام عليكم. My name is Azia Fatima. I'm 6 years old. I'm recited Surah Kausar. Bismillahirrahmanirrahim. Inna aatayna kal kausar. Fasali rabbi ka wal har. Inna shaniya ka wal akhtar. Ey Rasul, humne tumko kausar ata kiya. تو تم اپنے خدا کی نماز پڑھا کرو بے شک پورا دشمن بے اولاد رہے گا یہ سورہ بی بی فاطمہ کی شان میں نازل ہوا ہے تھینک یو. حوض معصوم قم دینی تعلیم کا بہترین مرکز.